Audio Jungle. Audio Jungle. سلام تنهابلنا كبرات تخطاتلتي كراز ميديا نلومي استفالي حبريتا سلا بزنسن ناي دولار تسالي مشرف عداقان حيزنا لكم كرنالنا قصة مودعة مسانزمهم لومي إلات لكاتيت أسرت شعاته خلتشن أسر شدشن أمت مرد ناي تسالي مشرف عداقا بتعمي كابز وسخة يورون دولارن انتخون يورو بنقد بانك إثيوبيا حدا يورو بسوسان حدا برن 10 سنتيمين تجازيو زتشتولو دما سوسان كلتا برن 4 سنتيمين يوم يورو بناي تسلم شرف عداقا دما بتمثالسي زوسخ انتخون حدا يورو بتسلم عداقا 227 برن 9 سنتيمين تشرفو ناي إنجليز باوند دما بنقد بانك إثيوبيا انتوسخ بتسلم عداقا بتمثال ملكع خصكي اليوم ኣብ ኢትዮጵያ ንግድ ባንክ ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ 68 ብርን 39 ሳንቲምን ገዚኡ ዝተሸጠሉ ድማ 69 ብርን 76 ሳንቲምን እዩ። ከምኡ ድማ ናይ ጸሊም ዕዳጋ ዋጋ ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ 149 ብርን 9 ሳንቲምን እዩ ተሸሪፉ። ናይ ኣውስትራልያ ዶላር ድማ ኣብ ባንኪ 33 ብርን 45 ተገዚኡ ዝተሸጠሉ ድማ 34 برن 42 سنتيمين يوم ኣብ ጸሊም ዕዳጋ ናይ ወሰኽ ዋጋ ካብ ዘርኣዩ ድማ ናይ ኣውስትራልያ ዶላር እንትኸውን ሓደ ናይ ኣውስትራልያ ዶላር ብጸሊም ዕዳጋ 77 برن 86 سنتيمين ከም ተሸረፈ ንምፍላጥ ተኻኢሉ እዩ። ናይ ኣሜሪካ ዶላር ብጸሊም ዕዳጋ ካብ ዝነበሮ ወሰኽ ከም ዘርኣየ ተፈሊጡ ብንግዲ ባንክ ኢትዮጵያ ሓደ ናይ ኣሜሪካ ዶላር 56 برن 43 سنتيم ገዚኡ ب57 برن 56 سنتيم ዝሸጠ እንትኸውን ብናይ ጸሊም ዕዳጋ ሓደ ናይ ኣሜሪካ ዶላር ድማ ብ118 برن 26 سنتيم ዝተሸረፈ እንትኸውን በዚ መሰረት ዶላር ካብ ናይ ዝሓለፈ መዓልቲ ወሰኽ ከም ዘርኣየ ንምፍላጥ ተኻኢሉ እዩ። ክቡራትን ክቡራን ተኸታተልቲ እዚ ቻነል ዩቲዩብ ኣብ ቀጻሊ ስለ ቢዝነስን ሸርፍ ዕዳጋ ዶላርን ሓበሬታ ንምርካብ እዚ ቻነል ሳብስክራይብ በመግባር ኣባል እዚ ቻነል ይኹኑ። ሰላም ቅንያት። Audio Jungle.